Thanks. پنجگوری تا اولی رنده یک بلاد استوریج استوریجی پچکنگ بیتا یا آی تا نه تنها بلاد استور کنگ بیتیم بلکه هر همه مردم هر همه پیشنت که ارا بلاد ضرورت بی آ بلاد دونیتون کنگ بنتی تو ای یک بلاین جهدی بیتا سنگتانی سه میلیون یک پروژکتی بیتا که سنگتان آرتا پنجگوری تا چه دو پیسر ایرنگا بیتا که پنجگوری تا اکسیدنت کیس بیتا گان دلیوری کیسز بیتا گان اور تیلیس میں ایک ونڈو بوتا گا آئینا پنجگوری تہا یہ فیسلیٹیز نرستا مجبوراً کیستے ہیں آئینا مائیگریٹ کرتا کراچی کو ایٹین شوتا گا بلے نو پنجگوری تہا جندے کیستے ہیں گیسے دفعہ یہ فیسلیٹیز رستا گئیں تو یک بلائیں گتے منی وہ پنجگوری دروائیں مردمہ ریکویسٹ ہمیشیں دزبندی ہمیشیں کہ یہ سیٹا پاہتا مارا سر بوتا اسی مینٹین دارک اسی برجہ دارک اسی دیما برک میشو میں درستانی ذمہ واری ہیں کہ ماں کی ہستے ہیں اسی تہا گیش گیش پارٹیسپیٹ بکنا وہ تی سنگتانا انکریج بکنا اور وہ تی کہستے ہیں بلڈ ڈونیشن ابھی دیاں اسی امرائیہ چونکہ اسی مینٹیننس سے واسطہ کہستے ہیں منتلی 1.5 لاکھ روپی خرچہ کہتے ہیں یہ کہستے ہیں یک بلائن پروجیکٹ اسی واسطہ کہستے ہیں ٹیکنیشنز ہوں لوٹا آئینہ سیلریز ہوں لوٹی تھے تو اسی واسطہ کہستے ہیں نہ تہنا شما بلڈ ڈونیشن بلکہ مالی کو مکو تاون گیش اچھی گیش سنگتانی گمہ بکنے پرچہ کہ یک انسانیت جانے رکھیں سجائیں انسانیت جانے رکھیں گے تو میشو میں کمک کی وجہ میشو میں جہدے وجہ اگر یک انسانیت کیستے جان برکی تھے تو ماں میں سمجھا کیستے ماں وہ تھی کیر دادا کر تو دیر مکنیت گیش اچھی گیش بیائے باہر بزوریت مرچی کیستے سنگتان یونیورسٹی آف تربت پنجگور کیمپسا بلڈ ڈونیشن کیمپ پی جاتا آئی تہا میں محلوں کا گیش اچھی گیش ایز اے ڈونر کیستے پارٹیسپیٹ کرتا ہمیں جہد سنگتانی برجا بھی تھیں باندھا کیستے دگائے دار یاریاں دگائے انسٹیٹیوشن یاریاں تو ریکویسٹ ہمیشہ کہ گیش اچھی گیش باہر بزوری چو مبید کے میشو میں کیستے کمزوری و نزوری نہیں وجہ کیستے اے سیٹ اپ یک رندی پدا بند بھی بیت پدا کیستے ماں ڈننا رہوگا مجبور بھی گا تو دیر مکنیت بیائیت اوست شمیں وداری گین منت وارا پاپری نے اوست مہرا مہا بتا سکیاں گونے شمیں ہر